لسر نابروکا هفدیتینین با اوجلان را کی گوتینین راست دبیجه. لسال 1999 حیانی روژا میا ایرو هفدیتینین دنابرا اوجلان قندیل و ترکیه هر تم بردوان بونه. لیکی دمه آلیان خواسته به خلق هایدار جوینان ببین و دمه بشک جوان هفدیتینان جرایا گشتی را اشکره کرنه. د 24 ایلون دا دما دولت باخشلی گوت بلا اوجلان وره پارلمانتویا ترکیه با اخوه جوی روژه پیوه حیانی نهاسه هفدیتین جرایا گشتی را هاتنه اشکره کرن. لیبل نابروکا وان هفدیتنا بر رنگی که نظامی نه هاتنه اشکره کرن. همو وکی کو صدقه که به خلقی بدن جمله تین و گوتن. هفسروکین کجه که جمیل بای قوبسی حوزا درکتن سر اکران تلویزیون و گوتن حیا نها نه پیامکی نویسکی و نه جی پیامکی درکی نه جی ریبر مو و نه جی دولت جمرا نهاتیه ام جی لسر تلویزیون پیواجوی دشوپینن هر دو هفسروکین کجه راسیه نابیجن هر کس زانه که هفسروکا دم پارتی طولای حاتی مغولاره ده 24 سال 2024 حاتبو سلیمانی و نامک جی اوجلان بو قندری آنی بو او برسوا نامه خوشی ورگیرتو وگره انقره تشتکی پر عجیبه هر دیتینن که جمیل بایق ده بیجه هایا مجینینه هایا مظلوم عبدی جهه مظلوم عبدی دو جارا درکت مدیای اروپای او یک گود ده 15 شباط دا ویش امرالی داخویانیه که گرینگ ورداین عفویا گشتی ویش پککییان را درکبه هلبت گر مظلوم عبدی به یکی ببیجه او تیوی واته که تف بر پسیارین پککی نابروکا بان هفدیتنان دزانن لبر تماشای نافچاوین خلکی دکن و دروان دکن. ماموسته که زانستین سیاسی بناو حنا آرندت ده پرتوکا خویا دربار سیاست ده وحاد بیجه. دوالاته که دا دایمی گوتنین درو بین کرن انجامین وی یه نباش نه او که خلق ایدی باور جدروان بکه. انجام نباش هفن که اتمسفره که وسا چه ببه که ایدی کسی که به تو آوا باوری به تو تشتکی نمینه. ده اتمسفره که به وی آوا ده ایدی هر کس دکاره هر تشتی بکه. بله، اف 26 سالن ده سگوشه اوجلان دولت و پککی دا جبوی کردان دراو لسر درویت گوتن. حالتی که وساچی بویه که نما کسی باوری با آخفتنه که بینه. لپش درین گرتی گلک تشتین جدات دین نقاش گرن. کردن باکور کردستان آنین روشکی کویم بری دولت سر بخواه و سری و فدرالیزم دخواستن نهاد ده بیجیم بلا افشل خلاص ببه. چاوا خلاص ببه بلا خلاص ببه. جالیه که دن برازی اوجلان عمر اوجلان دکت تلویزیونی و بیکو شرم و فدی بکه اب گوتن کرن. گر ترکیه خوشبو چارسری آماده نکه برنامه هز نامنتوی لسر سوریه ایران و عراق هیا او دبل وان دران دولت که کردی وره راگهاندن. واتا اوجلان شیورمندی با دولتا ترک دکه کاد چاوار ریگریه لآبا کرنا دولتا کردی بکه نکو ام وی یکی دبیجن برازیه و وی یکی دبیجه او وکی پسنداین دبیجه هلبت بیویز بو او شرم بکه وان گوتنان ببیجه وکی کو هنه آرندت گوتی هنگی به دروان خلکی به باور کرنه و خاپاندنه ایدید دکارن به هر رنگی ایخانت و بازار لسر کردان بکن او کس راسیان نابینه تشتاج خلکی را دمینه جی به تنه اوه کل پی دروین وان بمشن باشه لسر وان هفدیتنان کی راست دبیجه تنه عبدالله اوجلان راسیان دبیجه عبدالله اوجلان سال 1999 دما چویا ترکیه هیجان دبالفر دا گوت از دخوازم خدمت دولت خو بکمو پیش رجی گوت سبب هبونا من او کو از ریگر بم جبو دا مزراندنا ستاتوی که کردی کو دا جسوره مطرسیدارتر به بله تنه اوجلان راست بیجاو او ال کمیسیون خو یا سرکه اشکره دکه جبرویه که لسر وان هردیتنان کسین وقت جمیل بایق مظلوم عبدی و برازی اوجلان و هر وها راسیه نابجنو چو تشتی دیار ناکن حقیقت او یا کو اوجلان دیار دکه